و معلومات شما رساندنی هستم که مسئله بازنگری کردن چنین پرونده ها نه در سوریه نه در یگان مقامات قدرتی کشور مورد بررسی قرار ندارد و ضرورت هم ندارد. فرماندهی агентии назорати давлатии молиявии омӯза ба коррупсия ҷиноят содир кардан кирдорҳои содир кардан ки онҳо ба парвандаҳое ки тафтиш кардан то як дараҷа ба муносибат надорад. ҳангоми баррасӣ ё ҳангоми тафтиш кардани парванда пора гирифта бошад бояд бораи кирдори худаш бораи аҳволи худаш ҷавоб диҳад ёки ба қалобӣ даст зада мардума фреб карда боигариша гирифтааст бояд кирдори содир кардани худаш ҷавоб диҳад. و بعضی چیزایی که در گستاخی بعضی اخباراتایی که در گستاخی اخباری اومد و نشر رسیده بودن با من هم شناخته شده در اون اساسی واقعی ندارد دوستان عزیز. باید پرونده‌ها از جانب یک ساختار علاقه‌ای دولتی مورد تفتیش قرار داده شده و از جانب پرکاتورهای گیرانی یا که مفهوم‌های کلی‌تری پرکاتورهای گیرانی ساختارهای کلی‌تری پرکاتورهای گیرانی مورد آموزش قرار داده شده بودند و بعضی اکثر همین پرونده‌هایی که در گستاخی اخباری اومد و نشر رسیده از جانب سودداری جمهوری تاجیکستان مورد بررسی قرار داده شده و من فکر می‌کنم که یگان شبهه‌داری بر درستی و اساسناکی سندهای سودی داریم بر پرونده‌ها بوده هم نمی‌تواند. خب جنایت‌های علاوه‌ای که فرماندهان агентии صادر کردند برای کرداری خودشان در نزد قانون جواب می‌دهند.